مروچی پاکستان ءِ 76می آجوئی روچ دارگ بوگا انت۔ بن شہر اسلام آباد ءَ 31 ءُ صوبائی بن شہراں 21 ءُ 21 توپانی سلامی گوں روچ بندات کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ آجوئی روچ ءِ درگہ مراگش برجم دارگ بوگا انت۔ ملک ءِ بازیں دمگاں مراگش ہم برجم دارگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 14 اگست اتحاد ءُ یکجائی ءِ نام انت۔ مارا وتی تہا خود اعتمادی ودی کنگی انت۔ پاکستان ءِ واستہ مزنیں ٹیکی ءِ واستہ ما وتی مزنیں راہشونانی احسان مند ایں۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، راج ءُ فوج ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ کوشش بے سوب کنگ بیت۔ پاکستان فوج ءُ مہلوک یک انت ءُ دیمترا ہم یک بنت۔ پاکستان ءَ وشحال ءُ محکم جوڑ کنگ مئے مشن انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، سیاستدان ءُ اسٹیک ہولڈر یک دومی ءَ درگزر بکن انت۔ پاکستان گوں وتی لیڈراں ہمے لوٹ ءَ کنت کہ یکجاہ بہ بیت۔ مہر ءُ دوستی ءِ دیمروی دئیگ ءَ اسلام یکیں راہ انت۔ مروچی ہم مئے فوجی سویلین پاکستان ءِ واستہ یکشل ءَ شاہدی دئیگ ءَ انت۔ سندھ ءِ سر وزیر مراد علی شاہ ءَ گوشتگ، نگراں سر وزیر ءِ جوانیں نامانی تہا یکے گچین کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ امید انت کہ مروچی نگراں سر وزیر ءِ نام ءِ سرا تفاق بیت۔ نگراں سر وزیر ءِ واستہ شور ءُ سلاہ برجاہ انت۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوشتگ، ما درست جوڑ بوتگیں، بلے جوانیں پاکستان جوڑ نہ بوتگ۔ ہما مقصد ءَ ما آجوئی گپتگ، ما آئی ءِ سرا عمل کنگ ءَ نہ ایں۔ ما بازیں راجانی تہا بہر ءُ بانگ بوتگیں، پمیشکا بازیں جیڑھانی آماچ ایں۔ پاکستان ءِ آزادی ءِ روچ ءِ درگت ءَ قومی اسمبلی ءِ اسپیکر راجہ پرویز اشرف ءَ راج مراد بات داتگ ءُ گوشتگ، گوستگیں ہپت دہکاں ما بازیں مشکل ءُ جنجالانی آماچ ایں۔ نوں اللہ ءِ شکر انت کہ ما راستیں راہ ءَ دروگ ءَ ایں۔ ابید ءِ زالبول ءُ ورناہانی ہوار بوگ ءَ ما ملک دیمروی کت نہ کنت۔ نام گپتگیں نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سینیٹ ءَ استعفی منظور کنگ بوتگ۔ آئی ءِ سینیٹ ءِ سیٹ ہالی قرار دئیگ بوتگ۔ انوار الحق کاکڑ ءَ غیر جانبدار بوگ ءِ واستہ سینیٹ ءَ چہ دستکشی ءِ جار جتگ۔ آئی ءَ بلوچستان عوامی پارٹی ءِ بنکی باسک ءَ چہ ہم دستکشی ءِ جار جتگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر جمیل احمد ءَ اسٹیٹ بینک بیرک برز کنگ ءِ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ، اسٹیٹ بینک مروچی نوکتریں بینکے جوڑ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ جوڑ کنگ ءَ قائد اعظم ءَ جوانیں کردے ادا کتگ۔ پیسریگیں تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، 9 مئی ءِ ویلانی ذمہ وار پی ٹی I ءِ چیئرمین انت، ایشی ءِ آسرانی دیمپان ہما بہ کنت۔ اختر مینگل ءَ انوار الحق کاکڑ ءِ نام گپتی مخالفت پمشکا کتگ، پرچا آ کاکڑ ءِ مخالف ءَ سیاست کنگ ءَ انت۔ سکھر ءِ سینئر احوالکار، پرائیویٹ چینل ءِ رپورٹر جان محمد ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ احوالکاراں جان محمد مہر ناشناسیں مردماں تیرگواری ءَ سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاوراں اسپتال ءَ برگ بوتگ۔ اسپتال ءَ آئی ءِ ٹپیانی درد نہ سگتگ انت ءُ بیران بوتگ۔